الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليم وحافظم وقائدم وناصرم ودليلم وَأَيْنَنْ هَتَّا تُسْكِنُهُ وَرْزَقَاتُ وَأَنْ وَتُمَتَّعُهُ فِيهَا طَوِيلًا بسم الله الرحمن الرحيم ناد عليم مظهر العجائب تجده عونا لك في النوائب كل هم وغم سايا جلي بعلي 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 رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي يا مولتي يا سيدتي يا فاطمة اغيثيني في سبيل الله يا رحمن يا رحيم بحق بسم الله الرحمن الرحيم يا رحمن يا رحيم بحق بسم الله الرحمن الرحيم يا رحمن يا رحيم بحق بسم الله الرحمن الرحيم يا رب محمد وال محمد صلى على محمد وال محمد واجل فرج قائم آل محمد صلوات تلاوت فرماؤ صلى الله عليه وسلم ناراض کوئی نہ پتی وے بے شک سجے کبھی اگر پیچھے دیکھ گنو اپنی تعداد دیکھو جڑی صلوات پڑھی ہوئی تو توجہ فرماؤ اپنے اپنے مرحومین کو ذہن وچ رکھو بلندی درجات دی خاطر ایک رل کے صلوات پڑھو سبحان اللہ او بسم اللہ پڑھن والے دی کثرت کوئی جتنا ٹائم ذہن وچ آئی اون دے تو ہٹ کے انتہائی اختصار نال اگر تساں اپنی توجہ میں کو چلو تو میں انہاں دا ذکر کرے نہ جنہاں دا ذکر اللہ آپ کرے سبحان اللہ بڑے بڑے نام میرے بعد ممبر پاک تشریف فرمائیں کو صحت ساتھ نہیں دیندی اور جیویں نوکری ہے میں قبول فرمائیں دعا ہے باب الحوائج دا صدقہ مالک تو تمام صاحبان عزت عزداراں دا عزت نال قدم با قدم ٹورایا قبول فرمائیں میں کو نہیں پتا تو کیڑی کیڑی دعا دل وچ گھن کے آئے ہو میں کو نسا نہیں وے سکدے اللہ علیہ محمد کو لکا نہیں وے سکدے اللہ توری تمام تر نیک جائز دلی حاجات پوری فرمائیں بانیان مجلس دے جتنے بیمار ان مالک صحت عطا فرمائے خصوصاً بھائی غزنفر کو مالک اللہ صحت کامل و عاجل عطا فرمائے بھائی کیسر کو مالک مکمل صحت عطا فرمائے بھائی قمر کو مالک اللہ مزید عزت مزید بخت عطا فرمائے این آستانے کو مالک اللہ تا قائم قیامت آباد اور ارشاد فرمائے مہنگائی دا دورے اوکھا جیاں دورے ملیکت العرب بی بی دے وسیع دسترخان دا صدقہ مالک تو کو کسے کمینے دا محتاج نہ فرمائے اللہ سارے پردے والے امام دے ظہور تاجیل فرمائے میں جتنی دعائیں منگی ہیں انہاں دی استجابت دی خاطر تو صحیح صلوات پڑھو چاہ میں سجدہ عشق دا آغاز کراؤں میں بھائی قمر بڑے آرام نال بالکل مطمئن تھی کہ چار سترہ تورے تک پہنچے نا انہا چار سترہ چھ میرے وطن آلے تُساں کتھا ہی محسوس کرو نا بھی داد نے منہ حق بڑھ دے تو وقت میرا حق نہیں رکھنا کیا جو تذکرہ امام زادوں کا میں آکے چار سترہ سنو جتھا تو کو محسوس تھی وہ بولنے اتھا ہی بولنے کیا جو تذکرہ امام زادوں کا چہرہ اتر کے رہ گیا غلام زادوں کا حیدری یا علی بہت مہربان جناب کیا جو تذکرہ امام زادوں کا چہرہ اتر کے رہ گیا غلام زادوں کا لگا کے نعرہ حیدر حلال زادوں نے حرام کر دیا جینا حرام زادوں کا یہاں سلامت بھائی حیدری یا علی بہت مہربان جناب لگا کے نعرہ حیدر حلال زادوں نے حرام کر دیا جینا حرام زادوں کا یہ کس نے کہہ دیا کہ چھپ چھپا کے پیو یہ کس نے کہہ دیا کہ چھپ چھپا کے پیو شراب اس کے علی ہے دکھا دکھا کے پیو
مطلب تسا سمجھو نہ بھی اسا داد نہ ڈیسو تے پڑھن والا ڈر ویسی جڑی کچھی دی مجلس ہے اسا ہر قسم واسطے تیار تھی کیا لے کہلے مجمع نہیں ہوندا جو مجمع ہوندے تے داد نہیں ہوندی داد نہ ہوے تے اسا اپ ڈرے کھڑے ہوندے بہرحال تسا ایویں ہاتھ بن کے سن دے رہو تسا چنگا پے سن دے ہو یہ کس نے کہہ دیا کہ چھپ چھپا کے پیو شراب عشق علی ہے دکھا دکھا کے پیو اور جو جل رہا ہے مودت کے جام پینے سے ہے تم پہ فرض کہ اس کو جلا جلا کے پیو ہاں تجھے کرو بھائی حیدری ایک بابا ایک علامہ اقبال کا شعر میرے ذہن چ آ گئے خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے بڑے بڑے نام میرے بعد ممبر پاک تشریف فرمایا میں نہ چاہتا میں انہوں کو زیادہ دیر بلاواں لیکن پڑھ سن تنا جنا میں بس کرے سن تھا سارے صاحبان نے عزت انتے تو سا میرے نال اتنا بولن کیونکہ ذاکر کہیں کہنے ہدف بڑا گھندے ٹارگٹ ہوندے جتنے تک سارے بولے سے نہیں میں ممبر نہ چھوڑے سا وہ تو سا جلدی جلدی سارے بولو تاکہ میں جلدی جلدی بس کر رہے ہیں علامہ اقبال مہربانی بابا پاکستان اچ رامن والا ایک شہری ایہو جیا نہیں چکوں اے شیر نہ آندا ہوئے خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے یہ گل ذہن وچ رکھنی جھلکا نین بیرا خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے دیکھنا میرے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے ابو جہلوں سے مت پوچھو مقام مصطفیٰ کیا ہے ہن بولے ہو جی میرا دل ہے حیدری گل ذہن وچ ہوے بھائی ابو جہلوں سے مت پوچھو مقام مصطفیٰ کیا ہے ابو جہلوں سے مت پوچھو مقام مصطفیٰ کیا ہے علی والے بتائیں گے نبی کیا ہے خدا کیا ہے ابو طالب کے بیٹے کی مودت ساتھ لے جانا خدا پھر تم سے پوچھے گا بتا تیری رضا کیا ہے مہربانی بھی اللہ تعالیٰ کو سلامت رکھے ہن حکم اترا ہن قصیدہ دے لیکن آج کہیں تو حکم ہی نہیں منیں دے آج میں اپنے آپ کو ایک حکم دیتا ہے مشرازی آج قصیدہ تو سونا اچھا تے ہن تساں داد دیو نہ دیو میں جو اپنے آپ کو آکھ داد میں تے دساں تو میں اپنی مرضی دا ایک قصیدہ پڑھنا چاہنا تے جی میں تساں ماحول بڑائی بیٹھے ہو میں کو یقین ہے میرا ایک لفظ ضائع نہ تھی تو میں قصیدہ شروع کر دیواں جناب ہائے منکر کو کیا پتا ہے تاکیر مرتضی کی منکر کو کیا پتا ہے تو فرشت آئی جہانگیر مرتضی حیدری مہربانی بابا قصیدہ پسند آیا ہے بشر دی جرت نہیں جڑا علی پڑھ سکے عظیم توفہ جلی نہ دیندا ولا نہ دیندا ولی نہ دیندا زوار دس کیا بنیا ساڈا جے اللہ ساکو علی نہ دیندا زوار دس کیا بنے ہا ساڈا جے اللہ ساکو علی نہ دیندا کہیں دی جرات ہی نہیں جیڑا آکھے علی کون ہے تے میں علی کو سمجھ گیا لیکن میں نہ سینا علی کیڑی شان تے کیڑی عزت والے کہ گل کیڑی ہاں بھائی ارشاد حکمراں ہسن حسین
سارے مہربانی بابا يا علي يا علي تبھی تا گھبرات نہیں گئی ہاں ٹائم کترا اوکھا جی آئی آو بھائی شعر مکمل کرنا چاہنا جتھا تک تیرا معیار تیرا ظرف تیرا عقیدہ اجازت رہے اوتھا من کے بولے میں گل کیڑی کیتی اے ارشاد حکمران اگر اے شعر نہ ہوندا میں قصیدہ شروع ہی نہ کر رہا علی فرمایا میں او علیاں جڑا زمین کو آسماناں دے راہ بہتر جاندا کیونکہ انہاں بھائی حسنین میری سارے قصیدے دی تشریح انہاں کر چھوڑی اے انہاں جڑے ناز کیتا ہے اپنے علم تے ناز کیتا ہے خان بابا ایک بندہ ٹردا ہو کول اے یا علی اے دسو اے وڈا دعوا تمے اج خاصا کیا میں سوں چاہندا جڑے ایں کیتی بیٹھے تو کو پتہ ہی کوئی میں چاہدا کڑا یا علی میں کھاسا کیا میں کھاسا کیا علی فرمائے جے پوچھن دعوا نہیں میں علی وعدہ پیا کرے نا اج تو کھاسے کھیر تے چاول اتے اشارہ اے لفظ بڑے او فلانا ذاکر مونج کوٹ گئے فلانا وان وٹے دا گئے اشارہ کرے نا دیکھو تو سمجھ چ آندی اے کہ سرا تو گزر دے ایتھا علی آ کے کھیر تے چاول کھاسے ایتھا کھڑ کے ان کیتس جی اکھاسا او جڑے گیڑ نہیں ٹپ گیا اوتھا من کے اکھاسا نہ کھاسا اتھا اکھاسا کھاسا او اوتھا من کے اکھاسا نہ کھاسا نہ کھاسا نہ کھاسا علی فرمائے جے تو کھیر تے چاول نہ کھاویں تے میں علی کیوں آں لیکن میں علی ہو کے تے کوئی چنگا مشورہ رہنا بھی ضد نہ کرے چپ کر کے عزت نال کھاویں تے گھر آیا بیوی کول پوچھے اس کرما علی کیا پکا ہوئے وہاں کا کھیر تے چاول وہاں کا مرے آج تا نہیں پکا ہونا وہاں کا اگے تا بڑے شوق نال کھاندے وہاں کا جی اگے کھاندے آسے آج علی آکا کھیر تے چاول کھاسے تو میں زد کر آیا بیوی آئی عورت آئی محکوم آئی اندی آکے تک پاک کیا دیا حیاء کر علی نال زد نہیں کریں دا جے علی آکھے تا تے نبی ہوئی کھاسی کتھا داد بھائیں سے آپ کو مہربانی بابا جے علی آکھے تا تیرا پیو ہی کھاسی وہاں کے بابا بابا کھاوے تا کھاوے میں نہیں کھاونا ایک جلدی کر کھیر تے چاول چاہ تے نال لند گھر وان اے نیتیا تے اوتھے جیسے پکی پیو چاہیے میں ہن چپ کر گیا کیڑا گھر ہے جتھے بھاجی دا وٹندرا نہیں تیندا اے بچا کے ٹر پئی آو چلو میں تھوڑا کیویں نقشہ بناواں بھائی اے ٹائم ہی میں نے یار دکھائے بھائی اے ای بچا اس اے اوتے کپڑا نال لند گھر آئی کیا پکا ہوئے انہاں کا کھیر تے چاول نٹھا میرا لفظ آیا کر گئے میں کھیر تے چاول وط نال لند گھر کھیر تے چاول وط نال لند گھر کھیر تے چاول وط نال لند گھر پورے ضلع کھیر تے چاول ضلع ہی لفظ چھوٹا ہے پوری کائنات کھیر تے چاول ہیک گھر رچ گئی ہے اتھا کشے بھائی پکی ہوئی ہے ہوں کیسے پکی ہوئی آئی میں نال تک ہونا جیڑی شاید پکی ہوئی آئی او چلو ایجا کو روٹی سالن اے باب مگری سالن چھبی اچ روٹیاں ہوں میں کتھوں کو ایڈا دا بلا لفظ کہنا میں چھبی کو چھبی آکھنا نا میں تمہارا اے اتے کندوری کپڑا دیکھ کے سامنے شور دے آ رکھے سانکھا وہاں کے کیڑی شاید روٹی آئی ہون میں ہر بندے دا چہرہ پڑساں جے کو سمجھ آئی نہ بولا میرا ہاں نقصی کیڑی شے روٹی جتنے تئیں بیٹھے روٹی کپڑا ہٹائے تلے کھیر تے چاول شاباش بھائی شاباش بھائی حیدری کھیر تے
چاول بیوی کو آکس مذاق کیتی ہے یوں کہ میں نہیں کیتی تقدیر مذاق کا ودی کرے خان جی گھر چھوڑ دیتا ہے سارا علاقہ چھوڑ دیتا ہے او جنگل لے چاہے ایک آجڑی بکریاں ودا چرندا ہے اور چوپی واسطے کر گئے وجہ تو کو آجڑی دا پتہ نہ ہو سی کچے گوڑ میں آکھے مکا آجڑی سمجھیں دے انہاں کے شرازی سے ودے ہوئے بیٹھے دی آجڑی بکریاں ودا چرے دا آئی سلام علیک سلام آکھے میں بکا گالک یاد رکھے آجڑی ہاوے علی دا ملاو سلام علیک سلام میں بکا آکھے کوئی گال بکھونے لہے دے پہے آکھے اچھا روٹی چاہی ودے اوہاں کہا یار نراز نتی میں اگر روٹی چاہنا آج ذرا جلدی آیا چاول گھرو چاہی آیا اور ایک سامنے گرم گرم کھیر تے چاول پہ بڑھ دے کھوڑ ایک میرے ساتھ دے ہوئے یار تو رہے ہفتے دے نوکر ہے بھائی تو کھوڑ واہ واہ تو تم مہانگے نتی ہونا واہ واہ اوہ سامنے دیکھ اوہ مٹی دے لوٹا ہوں دے کھیر تے چاول پہ بڑھ دے ہیں کھڑ گئے اوہاں کہ خیرے پریشان تھی گئے ہو کیوں نہیں کھا دے اوہاں کہ بڑے شوق نال کھانا میں کو علی آکھا کھیر تے چاول کھاسے تے میں زد کر رہا ہوں میں آکھا نہ کھاسا او سوٹی چاہی ودا ہوں دے آجڑی اندے پاس رہے کیا دے کھاسے یہاں کھا نہ کھاسا وادا کھا تیرے کل چھکڑی دفعہ پوچھ دا کھاسے یہاں کھا نہ کھاسا جڑڑی آکھا نہ کھاسا تاجڑی کیتا کیا ہے پہلے ملنگ علی دے ایک نپ کے چال ڈایا جی بابا برگاہ واسطے چلو میں ایک سیدھا پورا کر گنا اچھا ٹھیک چلو بھائی تھائیں اپنے شیر کو ختم پہ کرنے سب تو پہلے حسین دے گھر واسطے اسے برگاہ واسطے ہی میں پانچ سات بندے اٹھو جلدی جلدی جتنا جتنا جائے کو حسین پھراوے نا وہ اتنی امداد کرے تی باقی جنہ جنہ بھی بانیان دے جمیں سارے جمیں دوئیں لئیے اللہ دعا مستجاب کرے تو سب سے ایمیں نیاز دے سو بندے اٹھو بیٹا بارا پیچھو ہی گروہ بندے اٹھی پونا بابا میں والا اور منڈو شروع تھی سا اے دراز گناہ میں اور میرے تھے کیونکہ میں اور والا آئے میں سمجھو پہلا کسی تھا والا پڑھتے ہیں اگر تو میں پڑھائی کو نہیں چلو بھلا تھی میں نے بھائی تسا جتنی میں محنت کی تھی نا میں یہ والا مکرا شکر ہے میں کو خارج ذہن کھڑا ہے بابا میں اللہ دی قسم میرے دل نے میں بزرگ والا کسی تھا نا تو کوئی سنانا چاہ یہ مکرا چاہ چاہ آشے اگلے دفعہ 12 فروری تھے جکا کسی تھا والا چاہ پڑھ سوں جی جا کال اللہ دے حکم نال دشا نو سی تے زندگی باقی تے میں حاضر تھیسا تے تسا بس بشا کا لسٹ بنائی ہے تے تسا نہ بڑے تو کال ولا میں اپنے آپ تے فرمائش تے کرے سا تے میں ولا تے پڑھ سا ولا ہی میں نہ ہو جڑے فرمائش کرے تے بٹا کال تسا آوائے نہیں بندہ ڈٹھا نا دریا چوہاں کھا میں ڈالا میں ایک دفعہ بہر نکلا میں چاول پکے سا اوپی میں لہر چاہ کے بہر بھکایا جلے بہر نکلا ٹور پیا وہاں کیڑے چاول بھلا جو پیر تلکوس بھلا بیچ بانج پیا ہوں کہ میرا اللہ کیڑے چاول بٹھے لون والے اوائے صحیح بھلا جڑی فرمائش کیتی بیٹھے ایک سیدھا بابا بیا پڑھ دیں تے اون دے بعد میں تبرک کر ذکر ما صاحب سارا مقصد اودے حاضری کال انشاءاللہ میں 10 بجے کوشش کرے 12 بجے مکڑے نہ بابا 12 بجے جو ختم تھی ونے تے بعد کوشش کرے سو 10 بجے سے پڑھ سکو جے لے شروع تے سی کر دے بابا جی میں آسو نصیب جی میں ہوسی بس ٹھیک ہے جی 9 بجے شروع تھی ونے یا میں پہلے پڑھ سکتا یا بھائی شرافت ہونا پہلے پڑھ تو سا ایک سلوات پڑھو تو میں بھی ایک قصیدہ پڑھا دینا انصاف نہ اللہ سا اگلے پیچھلے دسمہ رال کے پڑھی ہے سلوات ساکر گزرین ایک لئیے دے مولوی جواد حسین جریدہ سے انہوں نے ایک قصیدہ میرا دیل بڑھ گئے میں پڑھا بابا جلے میں قصیدہ پڑھ سانا اللہ وزول ہر بندہ آگ سی بے قصیدہ تھا میں کوئی آن دا ٹھیک ہے جناب میں انتظار کرائے بغیر میں قصیدہ چاہیے بابا
امام حسین بادشاہ تے جتنے ذاکر دنیا تے ٹور گئے بلندی درجات واسطے تساں جتنی اونچی صلوات پڑھ سو میں اتنا اونچا قصیدہ پڑھ سو اے نظر کوئی نہیں تو کیا نظر نظارے پل باران دے نظر کوئی نہیں تو کیا نظر نظارے پل باران دے نظر کوئی نہیں تو کیا نظر نظارے پل باران دے نظر کوئی نہیں تو کیا نظر نظارے پل باران سجے کھبے رہی کھا کرو یا کھا دے سابق کرو نظارے پل باران دے نظر کوئی نہیں تو کیا نظر نظارے پل باران دے نظر کوئی نہیں تو کیا نظر نظارے پل باران دے نظر کوئی بزرگا لا قصیدہ ہوئے تے زور نہ ہوئے بات تو بزرگا لا قصیدہ ہی نہیں تا جا سک سارے اگر اجازت دیو تھوڑا زور لاوا بابا پچھلے زور لاو حیدری نظارے پل باران میری محنت نالو تسا زیادہ بولے ہو ایک دا ایک شیر پڑھدا ایتھے ہی تبرک ان مصاحب درجات بلند ہوئے جریدہ صاحب دے او فرمیندے رہندے ہیں بروز محشر علی دے ملنگ نال کیا پڑھنا علی دے منن والے نال پڑھنا کیا جتا جتا بیٹھے ہو سر چوکی میں درے کل دے بری تے جا ملنگا دا کیا موسی سیادہ دے لکھ خط عباس سعید بھرا دو تین گال دی دے اتلائے اسا ملک را کے چا آگئے ہیں ہن ترائے بھیڑی بھیڑی ہمرا کوشش کرو کوشش کرو کوشش کرو نو محرم حسین کرسی تے بیٹھا ہے حسین آندرے دا بیٹھا ہے کنو 80,000 دا لشکر کنو لاکھ دا لشکر کنو 3,00,000 کٹے پیانے کرسی تے بیٹھا یا اچانک کرسی تو حسین جھڑ پے یو منظر کہیں ڈٹے خیمہ چوبہین دے دی بیٹھی یا دی اممہ میڈ بھرا کوا خیمے آوے تیرا پتھر جگر نہیں فضا سنی آدی تے حسین خیمے آئے بی بی آدی لشکر دے دا بیٹا آوے اچانک کرسی تو جھان کیوں بھی آئے پیر دے گالچ بھئی چپا دی لیس رو کے آدے مانگ دعا میں مر گیا کیوں حسین آدے کیا دے ساوائی لشکر دے تیرے اکبر دا قاتل سیادہ دے کیا دے ساوائی لشکر دے چاہاں سچا بات آئی سارے لے لو نا سارے سارے لشکر تیرے اکبر دا قاتل آگ
میں بسم اللہ کرم بی بی آدیا حسین ایڈا سال سارے تیرے خون دے پیاسن پوری کائنات اچھے تیرا کوئی نہیں جڑا تیرے کو بچاوے میں کو نہیں پتا مجل سان دیا کیمین میں کو صرف یہ کچھ پتا ہے میں ڈیٹی ڈیٹی ملی پھننا تیرے اپنا کم ہے اگر یہ ہانج سستی ہوں دی ہر کوئی حسین کو رویا ایک قیمتی آن جائے یہی میں نہیں آن دی پھننی پھون دی بی بی آدیا کوئی تیرے نہیں ہے زیادہ دا ہک بچ گئے سنیندہ اپنا کیوں نہ زریندہ زیادہ دے پہلی مجبوری نو بھینی دا کلا پھرا دو جی مجبوری ہے تازی شادی دائی ایس بھینی یا جگہ نہ نہیں لاؤن دیتا مطا میں سجاؤں کو بھینی ناؤن دیتا بی بی آدیا نا زیادہ دے سعید بین عبداللہ بسری بی بی آدیا ہوا سعید جیڑا میں نے عباس دا شاگر دے زیادہ دے ہوا سعید ہے روکے آدیا خاتر میں کرنے میاں بی بی آدھی ہے جیوے بیٹھا ہو سی نماز آبات بھائی کوشش کر رہا نا پیچھلے تُسے نار رہ لے کرو تُسے نار رہ لے کرو جی باہا میں بسم اللہ کرو بس اتھائی میں چھوڑیں دا پیا میرے اسے دینا اکری ہو گئی سیادہ دے علمہ والا جی سردار کاغذ کلم دواد چاہ پہلی پہلی ستر تے لکھے انہا للہ ہے وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ مولا کیا لکھنے لکھ چاہت کربلا حسین ابن فاطمہ زہرا پہلی پہلی ستر تلک سعید پھرا میں اٹھاوی رجب بستہ مدینہ چھوڑے پنج شبان مکہ آیا اٹھ زلاج بدھے ہوئے رام ترٹ گئے لو محرم میں کربلا آیا ستوی دا میڈا پانی باندھے کلہ میڈا نہیں میڈیا دھیاں دا پانی باندھے کلہ میڈا نہیں میڈے اصغر دا پانی باندھے لکھ چاٹ گزر گئی ہے آج نو ڈلیے ڈاوی دی رات بڑی اوکھی رات آئی آمڑ ہوئی کل دیگر تو پہلے آوے نہیں تا بیڑا چھوٹ بجنے گالی ہے میں ہو سکتا نمبر چھوڑ بنا حسین روندہ بیٹھے آدھا بیٹھے غازی اگر لکھا سعید بھرا میں تے کو گدائی نہ سڑا لوے محفوظ دے میں اکبر دے کانیاں چھ تیرے نام دیتھے تو آوے سے میں تیرے حق چھ دعا ماتم کر کرو یا ماتم کر کرو زندگی دے کیڑا پتہ گا زندگی دے کیڑا پتہ میں تھا ہی چھوڑیں دا پیا میں بسم اللہ کرا ختم کمل ہو گئے علی دی دس خط کی تا میری اپنی دھیئے اے مسائب دی دنیا دے بیتاج بادشاہ بیٹھن میرے بعد لالا فیاض بھائی حاشم جتنے بیٹھن میں آخری جملہ پیا پڑھنا خط بند تھی میں لگ گئے اے صرف دھی آلے واسطے جملہ ہے چار سالان دی دھی اگوں والے ہیں چاچا منت لا میڈے طرف لکھتا چاچا سعید ساڑا بھی اب کوئی نہیں بات کیا میں کو ممبر دی قسم اے ہی لکھس خط کی تس جاؤں دے حالے روڑا لے و جان بسرے پہنچا خط سعید کو ملے ممبر دی قسم اے آدھی سعید بیٹھے چوگر دو بہیڑا بیٹھی ہے ماں دیا جلدی پڑ اکبر دی شادی دا خاتوں سی سعید کھولے ڈھا مار کرنے رو کے آدھے نہیں خات اکبر دی شادی دا دے گی اے امڑی اجڑ مدینہ میں کو مدد کتے بولو ویندہ پائے اس مدد آپا پایا زہرا جا زہرا صدقے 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 میں کو مدد کتے بولو ویندہ پائے اس مدد آپا ہائے کرے سو سارے میرے جتنی طاقت نہیں چیگا رو رو کے آدھے ہیل خات دے ویچ داست خات زینب دے دے ہی خات دا عجب کرینا ہی خات دیا چھے گڑیا سترہ ویچ میں نے کی دیئے ملا ملا سارے رلو یار سارے خیر میں ڈالم دیا چھے میں ادھا کاری کرا لے کی تھی مجلس ہو گئی میں نے حق بردائی میں چھوڑ بنا تُرات ہے سعید بزرگ فرمے دیل پاڑ خات اکبر دی شادی دا تے تُرات جلدی نال سعیدے